بسم اللہ الرحمن الرحیم۔ مرچیگی مئے پروگرام ءِ ایجنڈا چوش اے وڑا انت کہ درستاں چہ پیش سجنانی حاضری تقریباً بوتگاں و پدا وتی وتی پجاروکی، اے مرچیگی مئے پروگرام ءِ تعارف، بلوچستان میں انسانی حقوق کی صورتحال کا جائزہ و نمبر 4 مقررین کہ ہر یکے گپ کنگ بلوٹی پروگرام ءِ حوالہ۔ و ایشی چہ بعد مئے لہتیں مصالحتی سفارشات آں و لہتیں مالک تک اگاں کسی چیزے ایڈ کنگ لوٹی، آئی بھی ایڈ کنگ بیتی و پدا پروگرام ءِ خاتمہ اعلان بیتی۔ و مرچیگی مئے پروگرام بلوچستان ءِ توکا انسانی حقوقانی حوالہ ءَ یک مختصر جائزہ ما گوشت کناں کہ ہمائی ءِ بارہ ءَ مرچی گپ و تران بیتی۔ و ایشی چہ بعد مئے لہتے سفارشات ہم اے پروگرام ءِ توکا ہوار انت۔ و درستاں چہ پیش ما واجہ غنی پرواز صاحب ءَ را دعوت دیاں کہ آ اے پروگرام ءِ سرا وتی ہیال ءَ درشان بکن۔ اور دراجیں مدتے ءَ انسانی حقوق ءِ جدوجہد ءَ پد 20ویں صدی ءِ توکا بزاں 945 ءَ اقوام متحدہ جوڑ بوت۔ اقوام متحدہ ءِ مردم چو باشعور و سمجھداریں مردم اتاں، آہاں فیصلہ کو کہ ما انسانی حقوق ءِ واسطہ چیزے کار کنیں۔ گڑا آہاں 10 دسمبر 948 ءَ انسان حقوق ءِ عالمی منشور منظور کت۔ و ہرچی کہ ممبر اتاں اقوام متحدہ ءِ، آ درستاں دستخط کت و منظوری دات۔ آ وقتی 58 ممبر اتاں، مرچاں 193 ممبراں، ممبر ملکاں، و چار انچیں ہستیں کہ ممبر نہ انت۔ رندا کہ ہرچ ملکے پیداک بوت و ممبر بوت، گڑا آہاں ہمے ڈولا دستخط کت و منظوری دات۔ تو چرے ہبرا ابید اشاں فیصلہ کو، یعنی جنرل اسمبلی، پلیٹ فارم جنرل اسمبلی ہے کہ جنرل اسمبلی ءِ توکا درائیں ممبر ملک ہوار بنت، سلامتی کونسل ءَ درا ہوار نہ بنت۔ گڑا جنرل اسمبلی ءَ اے انسانی حقوق ءِ عالمی منشور ءِ منظوری ءَ پد اشاں فیصلہ کو، ممبر ملکاں متفقہ طور ءَ فیصلہ کو کہ باید ہمشیں کہ اے منشور ممبر ملکانی آئین و دستورانی توکا ہوار بہ بی و آئی سرا عمل کنگ بہ بی باقاعدہ۔ و دومی ایش کہ تعلیمی نصابانی توکا ہم ہوار بہ بیت و وانینگ بہ بیت۔ ایشی ءِ نتیجہ ہمے بوت کہ 956 ءِ آئین، 62 ءِ آئین و 73 ءِ آئین، ہر سے آئینانی توکا ہوار کنگ بوت۔ اولی گوں دومی ءِ، اولی گوں سیمی ءِ توکا و آسانی ءَ گوں ہوار کنگ بوت۔ دفعانی توکا، اصل حصہ دفعہ قانون حیثیت ءَ است، دیگ بنت۔ بلے دومی آئین کہ ایوب خان ءِ دور ءَ، آ آمرانہ رگا شت و آئی ءَ دفعانی توکا ہوار مہ بی، بلکہ ایشی ءَ را حکمت عملی ءِ اصولانی توکا ہوار کنگ بی۔ حکمت عملی اصول گوشاں یا پالیسی اصول ہم گوشاں۔ اے جاگہ کہ ہوار بی گڑا آئی ءِ سرا عمل کنگ ضروری نہ انت، سفارشی بی گڑا بوت ہم کن، نہ بوت ہم کن۔ پمشا عوام ءَ ہڑتال مظاہرہ کو 62 ءَ و 63 ءَ گڑا اشاں اولی ترمیم ءِ ذریعہ اے منشور ءَ را آئین ءِ اصل ءِ حصہ ءِ توکا، یعنی دفعانی توکا ہوار کت۔ چہ ایشی ءَ رند فرض بو کہ دومی ایش کہ تعلیمی نصابانی توکا، مثال ہمیش کہ سوکس و پولیٹیکل سائنس ءِ توکا منا معلوم ہے کہ ہوار ہمے منشور۔ ما وت بڑے سال ونت، وانینت۔ کالجانی وقت ءَ یونیورسٹی ہم برے برے لیکچر دات، اسکولاں ہم بوت۔ اور شاہ برا رند تعلیمی ادارہ ڈن ہم وانینت۔ دراجیں، سکیں دراجیں مدتے ءَ سوکس و پولیٹیکل سائنس وانینت۔ فرسٹ ایئر، سیکنڈ ایئر سوکس گوشن۔ چاہیے بوسٹر گڑا پولیٹیکل سائنس یا سیاسیات گوشن۔ تو پمیشا حکومت ءِ، ریاست ءِ فرض ایں درائیں ممبر ملکانی و آہانی حکومتانی، پاکستان ءِ اوریا فرض ایں کہ اے بنیادی انسانی حقوقاں بدینت، وتی شہریاں بدینت، پورا یا بدینت۔ اور اگاں وسائل جائز نہ دیاں، وسائل گیش بکناں، وسائل غلط استعمال بوگاں، صحیح استعمال بکناں۔ گیشتر مسئلہ غلط استعمال کناں۔ اور ہمے ڈولا حقوقاں بدیاں۔ بلے جائزہ ہمے اتکا، نی صورتحال جائزہ وقت گرگ بوتا، گڑا ہمے نتیجہ مردم رستا کہ بعضیں مردم یا حقوق رسگا ہاں، حق زندگی، حق مال و جائیداد، حق روزگار، حق تعلیم، حق صحت، حق مذہب، حق نقل و حمل، حق آزادی اظہار رائے، وتی حق حقوق و مطالبانی منائینگ ءِ خاطرا پارٹی بنائینگ، انجمن بنائینگ، ہڑتال، جلسہ کنگ، ہڑتال کنگ، مظاہرہ کنگ، پرامن طریقہ۔ و ہمیش ہمے ڈولیں بازیں حق حقوقیاں کہ بایدیں کہ آ دیگ بباں۔ بعد آ رستا، بعد شکایت ہمے بیتگ مارا نہ رستا، بعد شکایت ہمے بیتگ مارا کم رستا، بعد شکایت ہمے بیتگ کہ مارا الکاپا نہ رستا، امتیازی سلوک بوتا، بعد شکایت ہمے بیتا۔ نو اے ڈولیں حالاتاں وقتی کہ شری سرا درائیں شہریاں وتی حق حقوق نہ رساں، گڑا پریشان باں ظاہر۔ دزی ہم بی، پنڈگ ہم بی، جنگ و چوپ ہم بی، اور وڑ وڑیں دگہ مسئلہ پیداک بی۔ اور پدا ہمشی کہ قانونی طریقہ ہمشی کہ مردم وتی حقوق و مطالبانی منانگ ءِ خاطر کہ روزگار منا برسی، منا تعلیم برسی، منا صحت صحیح منا برسی، یا ایدگہ حقوق ہم اشانی واسطہ باقاعدہ جلسہ کناں، ہڑتال کناں، مظاہرہ کناں، لانگ مارچ کناں، دھرنا دیاں۔ ادرو دھرنا و لانگ مارچ اسرا، ہڑتال و مظاہرہ شکل ہم، مختلف شکل ہم، جدائیں چیز نہ ہم۔ اے آہانی قانونی حق ہم، قانونی حق، قانونی حق اسرا بنیادی انسانی حقوق گوشگ بنت۔ لہتیں حقوق است کہ اخلاقی حقوق گوشاں، آہانی رسگ ضروری نہ کہ چک ءِ فرض ایں کہ پت ءِ احترام ءَ بکن، اے اخلاقی حق ایں۔ ایشی ءِ دیگ نہ دیگ مسئلہ نہ ایں۔ یا کسترین ءِ فرض ایں کہ مستریں مردم ءَ عزت و احترام بدن، اے اخلاقی حق ایں۔ بلے اے حقوق کہ ما نام گپتاں، اور زندگی، مال و جائیداد، روزگار، صحت، تعلیم، ہڑتال و مظاہرہ، جلسہ، جلوس وغیرہ، اے درو اے قانونی حقوق ایں۔ قانونی حقوق اصلا انسانی حقوق، بنیادی انسانی حقوق گوشگ باں۔ اخلاقی حقوق بنیادی انسانی حقوق گوشگ نہ باں۔ تو اے وقتی کہ صحیح معنی بازیں مردم یا نہ رساں، گڑا کشیدگی پیدا بی، ہڑتال کناں، مردم ہڑتال و مظاہرہ کناں، دھرنا دیاں، لانگ مارچ کناں۔ اے درو کوہنیں حق، کوہنیں حق ایں۔ تاکہ اقوام متحدہ جوڑ بوتا یا حق، بلکہ اقوام متحدہ پیسر ہم چشیں چیز بوتا۔ اقوام متحدہ و رند، انسان حقوق عالمی منشور منظور یا رند و گیشتر بوتا۔ تو وقت کہ ایشاں مردم بازا ہڑتال کتا، مظاہرہ کتا، جلسہ کتا، گڑا حکمراناں چی ہستیں کہ آہانی توکا قوت برداشت نہ بی، یا تو آمر باں، یا آمریت پسندیں مزاجے بی آہانی، گو کہ برائے نام جمہوریت ایں، بلے برائے نام جمہوریت ایں، حقیقت آمرانہ نظام ایں۔ اور مارشل لاء حالات ایں، اے ڈولیں حالات وقتی باں اور حکمران برداشت نہ کناں، یکے ہڑتال و مظاہرہ کن، جلسہ کن، گرنت و قید کناں یا جننت، بعضا لاپتہ کناں، بعضا کشن دور دیاں۔ حالانکہ اے حق حقوق، اے انتظامیہ نہ ایں، اے انتظامیہ وزیر اعظم نہ ایں، وزیر اعلیٰ نہ ایں، ڈی سی و کمشنر نہ ایں، اے انتظامیہ گوشگ باں۔ فوج نہ ایں، پولیس نہ ایں۔ اے اختیار عدلیہ ایں۔ عدلیہ فیصلہ کنت کہ ہما کیس ءَ الزام ءَ اے دیما کہ پیش کنگ بی، و الزام سرا غور و فکر کن، فیصلہ کن کہ ایشی الزام راست ایں، ایشی الزام دروگ ایں، ایشی راست ایں، ایشی سزا دیگ بی، جیل ءَ دیم دیگ بی، جیل ءِ ہما مدت مقرر بی۔ و اگاں بے گناہ یا یلہ دیگ بی۔ بلے ادا انچو پہ دیم انتظامیہ فیصلہ کن۔ حالانکہ انتظامیہ فیصلہ اے نہ۔ اے سے ادارہ، وکیل و بلاہیں مردم، آ چہ بدتریں چیز مئے استاد اَنت۔ اے سے ادارہ، مقننہ، انتظامیہ، عدلیہ۔ مقننہ ءِ کار قانون ءِ بنائینگ، عدلیہ ءِ کار قانون ءِ تشریح کنگ و آئی ءِ مطابق عمل کنگ۔ یعنی مختلف کیس اَنت دیما پیش باں، تشریح کنت تو فیصلہ دنت کہ ایشی ءَ سزا برسی یا مرسی۔ اور انتظامیہ ءِ کار ہمیش اِنت کہ آ عدلیہ ءِ فیصلہ ءِ سرا عمل بکن، چہ وتا فیصلہ کت نہ کن۔ نوں ادا مئے کرا انتظامیہ، یعنی فوج بی، پولیس بی، ایف سی بی، ڈی سی بی، کمشنر بی، ہمے ٹائپ ءِ ادارہ یا پولیس ایں، تو اے انچو بے جست ءُ پرسا مردم گراں تو گار کناں یا کشنت دور دیاں یا جیل ءَ بند کناں، بالکل غیر قانونی عمل۔ تو ہمے ڈولیں حالتاں وقتی غیر قانونی عمل چہ حکومت و سرکاری ادارہاں نیمگا باز بی، گڑا کشیدگی باز پیداک بی۔ پروگرامے کتا، چیزے کتا، گپتگ و گار کتا، ہزاراں مردم گار، ہزاراں تعداد مردم وقت گار بیگواہ اَنت۔ یا باز مردماں چو وتی حق حقوقانی مطالبہ کتا، گڑا کشگ دور دیگ بوتن، گرگ و کشگ دور دیگ بوتن، بازیں ہزاراں مردم کشگ دور دیگ بوتن، اے وھد ادا مرتا بازیں آنی لاش گوں کپتن، لاش تک نہ داتن، بازا لاش ہم نہ داتن۔ ہم پیسرا ہم بری بری ایشاں لاش دات، مرچاں لاش ہم نہ دات۔ یا ہمے ڈولا دگہ یک چیزے کہ ہرچی کہ حق حقوق اَنت، اے کہ الکاپ دیگ بہ باں، گڑا مسئلہ خاصیں پیداک نہ بی۔ و انچو کہ فلاحی مملکتاں بچارے یا جمہوری ملکاں بچارے، مغربی ملکاں مسئلہ ہر جگہ است۔ یاد بکن، ہر جگہ انسان بی تو مسئلہ ضرور بی۔ اے نہ کہ نہ بی۔ سویڈن ما شتگیں، بہترین ملکے، بلے سب مسئلہ است۔ امریکہ مردم شتگاں، بہترین ملکے، بلے مسئلہ باز ایں، جنگ و چوپ، وڑ وڑ خرابیں کار بی، بلے یا یورپ ایں، بلے کمتر۔ 1%، پاکستان مقابلہ 1%۔ تو ہر جگہ انسان بی، مسئلہ و بی، بلے ایشن کہ مردم کوشش بکن کہ مسئلہ ختم بکن۔ تو نوں اے ڈولیں حالات کہ پیدا بوتگاں، ما ہر روچے مواد موتا لہتیں HRCP ءِ کارڈ ہولڈر، ممبر و دگہ لہتیں سرپدیں مردم، صحافی وغیرہ یک جاگہ ما یک ہنگامی میٹنگے لوٹائیں، تو مشاورتی میٹنگے۔ اور چونا ہیڈ آفس ءِ گوشگ ءَ کہ پروگرام بکنے، پروگرام چتو بہ بی، اے بارہ ما اودا مشورہ کو۔ لہتے صحافی ہستا، لہتے اے کارکن اتاں، من و وقار و اے۔ ما ہمے مشورہ کو کہ مرچی روچا پروگرامی بی، درستاں ہبر موقع دیگ بی، وکیل، ٹیچر، اے ہرچی مردم ہستاں، سرپد مردم، سوشل ورکر وغیرہ، پروفیسر، ڈاکٹر، گڈسرا پدا یک انچیں یک مصالحتی سفارشات یک سیٹے تیار کنگ بیت۔ اے سفارشات ما ہم مصالحتی گوشیں۔ مصالحتی سفارشات تیار کنگ بیت، تو ایشاں کہ نامہ بی وفاقی حکومت و صوبائی حکومت نامہ۔ پاکستان ءِ وفاقی حکومت و بلوچستان ءِ صوبائی حکومت ءِ نامہ بی۔ ما پدا ایشاں ہیڈ آفس ءَ دیم دیں، ہمائی کوشش کنیں کہ ہمائی دیم دیں، کوئٹہ ہم دیم دیں، کوئٹہ آفس ہم دیم دیں۔ بلے ما یک خاکہ تیار کتا کہ ما گوشتہ کہ دیوان کہ بی، دیوان ءَ ایدے مردم گپ جنن، اشتگا کمی گیشی کت کنن، رد و بدل کت کنن، ہر ڈول کہ مناسب سمجھاں ما بکنن تی، گڑا ما ایشی فائنلائز کنن، آخری گڈی شکل دیں، و ایشی بنائینن و رپورٹ ہمراہی دیم دیں۔ اور صحافی میڈیا ہم دیم دینت۔ تو ایشی ءَ گڈسرا وقار پیش کن، بلے ایشی ءِ خاکہ دو سے لفظ توکا من شمارا گوشاں کہ چی ایں۔ نمبر 1، ماہرنگ گوں ایدگہ بازیں جنین یا چیزے مردین را پرامن انسانی حقوق ءِ جدوجہد ءِ نتیجہ گرگ ءُ قید کنگ بوتگ۔ چونکہ اے ناجائز ایں، غیر قانونی ایں، پمیشا یلہ دیگ بوت، ماہ رنگ پہ مئے ہمراہ درو یلہ دیگ بوت۔ اور دومی گپ ایش ایں، اے حوالہ کہ ما یک دگہ مثالے ہمے خاکہ توکا داتا، ایش کہ مسلم معاشرہ و ثقافت بہ بی، پاکستانی معاشرہ و ثقافت بی یا بلوچ معاشرہ و ثقافت، ایشان توکا جنین مزنیں بلندیں مقامے۔ و خاص طرح بلوچ معاشرہ و ثقافت توکا و جنینانی عزت و احترام و مقام انچو برزیں کہ وقتی کہ جنگ بی دو فریقانی درمیان و یک جنین بروت ایں، وہدی زمانگا بوتا اور انگا بوت کن۔ تو یک جنینے بروت ایں توکا بکپی کہ جنگا بند کنے، گڑا جنگ ہم بند کنگ بی، جنگ بندی بی، بالکل دوئیں فریقانی ہر ڈول دشمنی بی یا جنگ بندی کنگ بی۔ پمیشا ماہ رنگ و درائیں ہمراہاں فوری طورا یلہ دیگ بی۔ دومی ایشی کہ سردار اختر مینگل کہ مزنیں شخصیتے، عالمی شخصیتے، مئے دل عالمی شخصیتے، واجہ سردار عطا اللہ مینگل چک ایں، وت ہم بلاہیں حیثیتے است، پارٹی سربراہ ایں۔ ایشیا باز ہمت کتگ و ہمے لانگ مارچ شروع کتگ، لانگ مارچ نشتی دھرنا داتا۔ نشانگ کتگ، چپ چاگرد کتگ، محاصرہ توکا ہم کتگ و کنٹینر جتگ و رکاوٹ ہم پیدا کتگ۔ روگ ءَ ہم نیلاں۔ شو دور روئے گڑا ما ترا گرفتار کناں۔ تو مئے مطالبہ ہمیش انت کہ ایشی ءَ را اختر مینگل و ہمراہ باقاعدہ لانگ مارچ ءِ و دھرنا ءِ حقوق دیگ بہ بنت۔ اے جمہوری و قانونی حقوق انت۔ اور اشانی محاصرہ و رکاوٹ درو ختم کنگ بہ بنت۔ اور شریں وڑیا آئی ءَ پیش بیاہاں و گرفتاری بالکل مہ بیت۔ اور خاصیں ہبر ہمیش انت کہ آئی مطالبہ منگ بہ بیت، مطالبہ یک کہ ماہ رنگ و ہمراہ خاص طور جنین یلہ دیگ بہ بنت۔ دگہ بلاہیں مطالبہ یے نہ۔ تو اے مطالبہ منگ بہ بیت، تو سرا عمل کنگ بہ بیت۔ فوری طور ماہ رنگ و اے دگہ جنین و چیزے مردین ہستیں، مردین سبقت اللہ شاہ جی گون انت۔ تو اے درو باید ہمش انت کہ یلہ دیگ بہ بنت۔ نمبر 3 ایش کہ ہزارانی تعداد ءَ مردم پہ حقوق ءِ لوٹگ ءِ خاطر ءَ، مطالبہانی لوٹگ ءِ خاطر ءَ گپتگ و گار کنگ بوتگ انت۔ تو باید ہمش کہ بازیاب کنگ بہ بنت، ہرچی گاریں مردماں بازیاب کنگ بہ بنت و آئندہ گاری ءِ سلسلہ بند کنگ بہ بیت۔ گار کنگ ءِ سلسلہ، لاپتہ کنگ، جبری لاپتہ کنگ ءِ عمل ہمیشہ ءِ واستہ بند کنگ بہ بیت۔ اے یک غیر جمہوری عمل ہے۔ خیر، آمرانہ دور و حکومتانی توکا، ملکانی توکا بوتا، جمہوری ملکانی نہ بوتا۔ ملک ءَ جمہوریت اتکگ، گڑا ختم بوتا اے سلسلہ۔ تو ہمے ڈولا ہرچ بازیں مردم یا کہ مطالبہ حقوقانی گرگ ءِ واستہ ہڑتال مظاہرہ کتا، کشتگ و دور دات۔ سی ٹی ڈی، خاص طور سی ٹی ڈی انچو اعلان مردم گپت، کشی دور دات۔ مقابلہ میں مارا ہے، حالانکہ دروگ بند، دروگ بند، عام طور گندگ ہمے بوتگ کہ راست نہ اوشتی۔ راست نہ اوشتی۔ یا تو پیسرا چہ لاپتہ مردم بوتگ، قبضہ بوتگ، یا پرامن مردم بوتگ، گپتگ انت، کشتگ دور داتگ انت۔ اے سی ٹی ڈی ابید اے دگہ ایجنسی، بازیں ایجنسی، آہاں من چون کار کتگ۔ اے کشت و کوش سلسلہ ہمیشہ بند کنگ بی، ہمیشہ واسطہ بند کنگ بی۔ گڈی ہبر ہمیش انت کہ مردم وسائل مطابق، ملک ءِ وسائل مطابق وسائل صحیح استعمال کنگ بہ ملک ءِ، اور درائیں شہریانی حق و حقوق دیگ بہ۔ مغربی ملکانی ما آئین و منشورانی جائزہ کہ گریں، آ گوشاں سوئٹزرلینڈ ءَ خاص طور گوستگیں روچاں یک چیزے دیستگ، آ گوشی کہ اے وسائل، مئے ملک ءِ درائیں وسائل، درائیں شہریانی برابریں بہراں، درستانی بہر، درو حصہ دار، ہر کا برابریں حیثیت ءَ حصہ دار ایں، درائیں وسائل، ہرچ وسائل است۔ تو وقت کہ درائیں وسائل پاکستان ءِ درائیں شہریانی برابریں حیثیت ءَ استاں، چونکہ ووٹ ایں، ہر کسی یک ووٹ ایں، کس دو سئے ووٹ دات نہ کنت، یا چیزے ءَ۔ ہمے ڈولا وسائلاں حقدار ہم برابری بنیاد ءَ بیت و بایدیں بہ بیت۔ تو مثلاً چیزے نام ہم پدا گراں، حق زندگی، حق روزگار، حق صحت ءَ کہ، تعلیم ءَ کہ، آزادی اظہار رائے، آزادی ءَ کہ، نظریہ ءَ کہ، مذہب و عقیدہ ءَ کہ، پارٹی و انجمن بنائینگ ءَ کہ، جلسہ، جلوس، واک، لانگ مارچ، ہڑتال و مظاہرہ، اے درائیں حق حقوق باید دیگ بہ بنت۔ درساں چہ سر ما HRCP تربت ءِ شکریہ ادا کناں کہ مرچی اے ایڈوکیسی میٹنگ بلوچستان ءِ انسانی حقوق ءِ سرا، اے جائزہ ءِ سرا اے میٹنگ ایر کرتا۔ چونائی ءَ تو بچارے انسان ءِ حق اسٹیٹ ءِ سرا است انت کہ اسٹیٹ آرا چی بدنت۔ اولی اور مستریں آئی حق ایشی کہ زندگی حق، اے اسٹیٹ ءِ سرا انت کہ مردم ءَ را زندگی حق بداں، آئی زندگی حفاظت ءَ بکاں، آرا صحت، آرا ایجوکیشن، اے درا حق است اسٹیٹ ءِ سرا کہ آرا بدنت انسان ءَ را، ہر انسانی کہ ہما اسٹیٹ ءَ نشتہ۔ پاکستان ءِ چونکہ ما گپ ءَ جناں، ادا پاکستان ءِ تہا انسانی حقانی صورتحال اے وہد ءَ بازیں ادارہانی تو رپورٹ ءُ چیزاں چارے، سکانی سک کسے ناگیگیں، سک شر نہ۔ ہر جاگہ ءَ ہر زوراور ءَ کہ آئی دست رسیت آ انسانی حقانی وائلیشن کنگ ءَ۔ آ کجام بھی ادارہ بہ بی، آ اودا کسے انسانی حقانی وائلیشن بوگ ءَ۔ چونکہ کانسٹیٹیوشن کسے ملک ءِ سپریم لا گوشگ بیت، آ گوشی یک انسانے اگاں گرگ بی، حراست بی، ڈیٹینشن بی، قید و بند بی، تو آئی ءِ ہم واسطہ کسے فیئر ٹرائل بہ بیت، شفاف ٹرائل بہ بیت، آ مردم آرا اے پیم مبی کہ آرا غلطیں طریقہ ءَ سزا برسی۔ ہما جرمے کہ سزا ءَ گرفتار بوتا، گرگ بوتا، تو آئین گوشی کہ آئی فیئر ٹرائل بہ بیت اور آئی شفاف ٹرائل بہ بیت اور شفاف فیصلہ بہ بیت۔ اور دومی بچارا کہ یک چیزے آرا، مردمے آرا اگاں آئی ہر چیز حق، انچو کہ واجہ گوشت کہ ایسوسی ایشن ءِ حق، کہ یک ایسوسی ایشن جوڑ بکا یا کہ آئی اظہار رائے حق، وتی گپا ایر بکا، وتی گپا بجا۔ بلے مرچاں مئے کرا ہما مردم زیادہ تر ٹارگٹ کہ آ وتی گپا، راستیں گپا، وتی حقانی گپا ایر کرنتے۔ مردم اے نچارن کہ گپانی جند چی آں، راستاں، دروگاں، شراں، ہراباں۔ آ صرف لہجہ چارے، چی لہجہ سخت ہے، تو اے کہ است قصوروار ہے۔ باید اے جاگہاں کہ ما نشتگاں، ادارہاں چہ تعلق داراں۔ من چونکہ اے وہد ءَ کیچ بار ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری آں، ما کیچ بار ءَ را کسے لیڈ کرگا آں۔ ہر جاگہ کہ انسانی حقانی وائلیشن بوتا، اودا ما وتی آواز چست کرتا۔ ہر جاگہ انسانی حقانی کہ مردماں یا کہ سرکار ءِ نیمگا یا کجام بھی نیمگا یک وائلیشن بوتا تو آئی واسطہ ما وتی، لیکن ما بچار کہ انسان ءِ حق و انسان ءَ ادا مرچی اے دوران ءَ اے وہد ءَ کہ استے انچو مردم معاملات ءَ انچو یکجا کرتا، انچو ہمگرنچ کرتا کہ مردم ہانی گیشی گیوار کنگا کہ کجام شر و کجام خراب، کجام راہ ما بزور شر، کجام راہ خراب ہے۔ اور ہر کس دانستہ طورا دومی حق ءَ را متاثر کنتے۔ تو ہر ہما کہ زور آور کمزور ءِ سرا کہ آئی دست رسی، آ گوشی ما وتی زور آئی سرا بچلائینی۔ انسان وہدے وتی حق ءَ وت مزانت تو دومی حق ءَ نہ زانت۔ یک مردے وتی حق ءَ زانت تو دومی حق ءَ زانت، گڑا آئی گوشی آئی دستا چہ انسانی حقانی وائلیشن نہ بی۔ اے انسان ءِ گوں انسان ءِ حق۔ وہدے ما سرکار ءَ گوں انسانی ہما واجہ گوشت کہ ہما قانونانی کہ ہما جوڑ بوتگاں، ہما قانونانی برخلاف کاری بی تو انسان ءِ حق متاثر با، آرا انسانی حقوق ءِ زمرہ کیت و گوشگ بی کہ ایشی انسانی حقانی وائلیشن کرتا۔ نو ادا ای وہد ءَ تو بچاریت، ہر کجام مردم کہ راستیں گپ ءَ جاں، آ قصورواریں، ہر کجام مردم خاموشیں، آ بھی قصورواریں۔ اور ہر کجام مردم کست دروگے گوں ہمبراہیں گونیں گوں، بے کرا ہما مردم شریں۔ ملکانی دا تو بچارے دا الیکشن با، الیکشنانی تہا چی بی تو فارم 47 ءِ حوالہ ءَ کسے کے کیت رول کنت، اسمبلی بہ بنت، اودا من ظاہر ہے ما 47 ءِ پیداوار بیں، کائیں و جوڑ کنیں، ما اودا کجام وڑا وتی بچے ریکارڈ جوڑ کنیں، من اودا پدا انسانانی واسطہ کار نہ کنیں، اودا عوام ءِ واسطہ کار نہ کنیں، ہر کس کار کنی، وتی جند ءِ واسطہ کار کنی۔ تو اے وڑیں صورتحال یا انسانی حقانی وائلیشن بیت۔ نو انچو کہ واجہ زی گوشگا ات کہ ہانی گش و گیوار چون کنگ بیت۔ ایچ آر سی پی ادارہ است، انسانی حقانی ادارہ است، باقی دگہ ایسوسی ایشن و پارٹیز استن کہ آ وتی یک رول ادا بکناں، ایشانی واسطہ آواز چست بکناں۔ یک فردے دستا ہچ نہ بی، جب تک ہما پارٹی یا کہ ہما انسانی حقانی ادارہ کہ استاں، آ ایشی سرا آواز چست مکناں، آ مردمانا اے بابت ءَ آناں شعور مدیاں کہ واجہ تئی حق ایش انت، اے متاثر بوگا، ایشانی حقانی رسگ ءِ واسطہ ترا ایش ایش کار کنگی آں۔ جب تک ہما ادارہ مردمانا موٹیویٹ مکناں، مردمانا دیما میانتے، یقیناً آ حقانا مردم یک مردمے تہنا حقانا ادا کرت نہ کنت۔ من سرپد باں کہ ہر چیز کہ انسانی حقانی کہ بوگا یا آ دانستہ یا غیر دانستہ طورا سرکار یا مردم کنگا یا بایدیں آنی تدارک واسطہ ایچ آر سی پی کہ ادا است انت، آ ایشی سر آواز چست بکن۔ اور بازیں معاملات ڈسٹرکٹ کیچ ءَ استاں کہ آ اودا انسانی حقانی وائلیشن بوگا ہیں۔ اور ما ہم ایچ آر سی پی ءَ چہ مطالبہ کناں کہ آنی واسطہ آنی سر آواز چست بکن اور ہرچ وڑا کہ مئے بار ایسوسی ایشن ءِ وس و بس بیت، ما آنی گما ہرچ وڑیں معاملاتاں ایشانی مچنگ کنگ ءِ واسطہ تیار۔ مکران ڈویژن ءَ ما گپا جناں، مثلاً گومازی ءَ معراج و کریم جان، بلیدہ کوچگ ءَ سے گونڈو انس و نوید و نظام، پنجگور ءَ نوں ریسنٹلی بہادر شفیع، ساحل ءَ، پسنی ءَ ساحل گلاب اور اے تئی مئے کولواہ بیلٹ ءَ یک و دو ٹارگٹ کلنگ بوتگ اتاں۔ اے اشانی توکا گیشتر 17 سال ءِ گونڈواں، 16 سال ءِ گونڈواں اے ٹارگٹ بوگا ہاں۔ اے ٹارگٹ ءَ چہ پد گڑا ما ہما علاقائی مردماں چہ، مردمانی دپا اے گپ اشکناں یا سوشل میڈیا چہ کہ اے گپ کہ واقعہ چون بی گونڈلاں نہ ذاتی دشمنی، فیملی گوشا مارا استیں، نہ دگہ معاملاتی استیں۔ گڑا مارا ہمے خوش کنگا کپی کہ اشانی لتیں مردم ہا سیڑا ہاں۔ یک تو کہ چست بکن و گار و بیگواہ بکن، بکش و دور بدے۔ پدا یک دورے اتک و سالے ڈیڑھ سالی کہ چست کن، گار و بیگواہ کن، پدا یلہ دے، پدا بجن و دور دے۔ مثلاً سے چار واقعہ آپسرا بو، یک واقعہ سنگانی سرا بو، یک واقعہ تی بمنا بوتگا۔ مرچاں نا، مرچاں ہما فیملی ٹارگٹ بکن۔ ما مثال بدوں سر شریف ذاکر ہے۔ سر شریف ذاکر گوں کسی ءَ ذاتی رنجشے و دشمنی اندر ما یہ سک نزدیک ءَ زاناں نیستیں۔ بس 4 سال ءَ ساری آئی ءِ براتے جنگ، پدا آئی ءِ لوگ ءَ بم تراک کنگ، پدا آئی ءِ جندے کنگ، جنگ، زخمی کنگ و پدا آئی ءِ چک ءُ خاندان ءِ کھول ءِ مردماں گار و بیگواہ کنگ۔ اے یک برننگ ایشوے بلوچستان ءِ توکا مرچاں۔ بہرحال ما ایچ آر سی پی ءَ مطالبہ کناں کہ اے بابت ءَ وتی مسترا بلکی ٹارگٹ کلنگانی بارہ کہ ایشانی گیچ و گیواری ءَ کم کنگ ءِ کوشش ایچ آر سی پی بکنت۔ ما زیادہ وقت نہ زوراں، بس ما ہمینچو تک انت۔ بلوچستان ءَ انسانی حقوق ءِ حوالہ ءَ ہمے صورتحال ءِ جائزہ ءِ واسطہ یک پروگرامے جوڑ کتا اور آئندہ لائحہ عمل چی بہ بیت نا۔ تو ایشی توکا ما سرپد بئیں کہ انو کہ بلوچستان ءِ حالاتاں ما شما درو چہ آیاں چہ واقف ایں۔ من اگاں ما کوئٹہ ءَ بکشیں، اگاں دارالخلافہ ءَ بکشیں یا کیپٹل ءَ بکشیں، آ تقریباً منی خیال ءَ 14 یا 15 روچ بی آ بند ایں۔ و یک حسابے ءَ اگاں انٹرنیشنل تو گشے یا ملکی سطح ءِ توکا میڈیا ءِ نظر گوں کوئٹہ و بلوچستان ءِ دگہ ہرچی کہ علاقہ استاں آیانی سرا ایں۔ انوں ڈاکٹر ماہ رنگ سمیت کہ ہمینچو کہ مئے گوار گتگاں یا ہمینچو سیاسی لیڈر گتگاں یا صبغت اللہ شاہ ایں یا دگہ لیڈر ایں، آئی توکا ایشی کہ من سرپد نہ باں کہ ادا ایشی کہ 1973 ءِ آئین ءَ ترا سجہیں اختیار داتگاں۔ آرٹیکل 8 ءَ چہ بگر تا کہ 28 ءَ تک آ صرف ہما انسانی حقوق ءِ بارے ءَ کہ ترا تئی ہرچی کہ تئی رائٹ ایں یا ہرچی تئی ہما ترا گپ جنگ ءِ آزادی ایں، ترا جلسہ کنگ ءِ آزادی ایں، و تئی تحفظ بھی سرکار ءِ ذمہ داری ایں۔ مطلب چی کہ تئی، مطلب چی کہ حفاظت آ بھی سرکار ءِ ذمہ داری کہ آ تئی حفاظت بکن۔ اور اگر سرکار بلوٹی، انو مطلب چی کہ یا ہوم ڈپارٹمنٹ بلوٹی، تو آ ایشی کہ اے درو ایف آئی آر آنا واپس زرت کن، و اگر 3 ایم پی او ہے تو گوشے، یا اگر 16 ایم پی او ہے گوشے، آئی آ مطلب چی کہ آ، یا مطلب چی کہ ہما انتظامیہ ہستیں کہ آیاں نا واپس زرت کن۔ و مئے مطلب چی کہ مئے عدالت و مئے بلوچستان بار کونسل اے سلسلہ توکا باقاعدہ وتی ہرچی کہ آیانی کوشش ایں، و مئے اگر کیچ بار ایں یا مکران بار ایں یا ہمینچو مئے بار ایسوسیشن ہستاں۔ اے درو، اے مطلب چی کہ اے کہ ما گوشیں اے سیاسی اسیر ایں۔ اشانا بے گناہ آیا گرفتار کتا۔ اشانی سرا ہرچی کہ چارجز ہستاں، آ درو مطلب چی کہ ما گوشیں غلطیں چارجز آں، او آ مطلب چی کہ غلط بیانی سرا یا مالاپائیڈی طورا اشانی سرا ہرچی کہ چارجز جتگاں۔ آ یک انسانے اگر زندگیں، زندگیں تو آئی ءَ را ہرچی کت کنے، اگاں تو آئی ءَ را بالفرض تو گوشے اگاں دہشت گردے یا یک مجرمے یا یک قتل مجرمے، تو آئی ءَ را آئی زندگی ءِ توکا ہرچی کت کنے۔ جب آ جنگ بو، مطلب چی کہ آئی ءَ نوں، آ نوں صرف ڈیڈ باڈی و آئی ءِ نام گرگ نہ بی، تو گوشے لاش ایر ایں۔ معنی لاش ءَ کہ تو اگاں اسپتال ءَ کارے یا لاش ءَ تو ہر جاگہ کارے، لاش ایشی کہ تو کہ لاش کہ کارے، معنی آئی ءِ سرا ہرچی کہ آئی چارجز ایں، آئی ءَ ہرچ جرم کتا تو بزاں آئی ءِ کہ جنگ ءَ رند آ قانون ءِ توکا ایشی کہ آ درو کٹتگاں، نوں صرف یک لاش و مئے شریعت و قانون ہمشی کہ آئی ءَ را فوری طورا بر آئی جنازہ بدے و آئی ءَ دفن بکن۔ اے و شریعت ءِ توکا ہستی کہ سے چیز ءِ توکا بے دیری مکن، یکی خدا نخواستہ میت ءَ آئی ءَ را فوراً تو دفنائینے۔ یکی ہمشی کہ فرض نماز ٹیم ءَ آئی ءَ تو بکن۔ سیمی ہمشی کہ یک انچیں جنکے یا جنے چکے کہ آئی ءِ سور ءِ عمر ءَ و آئی ءِ واسطہ یک شریں جوڑ ءِ رشتہ کہ آئی ءَ بدے۔ ما سرپد بیں کہ اے کہ مطلب چی کہ اے کہ ایف I R کہ مئے سیاسی رہنمانی سرا بوتگاں، اے حالات ءَ را بلوچستان ءِ صورتحال ءَ را مزید گمگیر کنگا ایں۔ ایشی توکا مئے انسانی حقوق و زیادہ ذمہ داری و سیاسی پارٹیانی بی۔ اور ایشی توکا مطلب چی کہ ما اے حوالے ءَ مطلب چی کہ سردار اختر جان مینگل ءَ مطلب چی کہ آ نشتہ و آئی ءَ اے ایشو ءَ را آئی ءِ سمیت کہ ہمینچو سیاسی پارٹی کہ آئی ءَ را ساتھ دے گئے، آئی ءِ گونا آیاں، مطلب چی کہ آیانی بھی یک رول بلوچستان ءِ توکا یک شتریں رولے انو آ پلے کنگ ءَ آئی توکا ہستیں۔ و دومی چی کہ مئے سپریم کورٹ و ہائی کورٹ آئی توکا چی کت کناں، آیانی رول چی بوت کن۔ بدقسمتی ہمشی کہ 26ویں ترمیم ءَ رند 284 آرٹیکل ہستیں کہ آئی ءِ توکا سپریم کورٹ ءَ را ساری ءَ اختیار بوتا کہ سو موٹو ایکشن زرت کتگی یا از خود کاروائی آئی ءَ را اختیار بوتا، بلے آ اختیار ءِ باوجود اے معاملہ آنی توکا آئی ءَ باز کم، مطلب چی کہ دگہ اگاں سندھ ءَ اگاں دگہ ایشو بوتا یا پنجاب ءَ ایشو بوتا تو آیانی توکا آئی ءَ سو موٹو زرتا۔ بلے مئے بلوچستان ءِ معاملہ آنی توکا بھی اگاں یکا دکا زرتا، اگر آودا 10 یا 20 زرتا سو موٹو ایکشن، گڑا مئے بلوچستان اگاں یکے یا دوئے زرتا سو موٹو ایکشن، آئی بھی نہ زرتا۔ شروع ءَ ہمیشی کہ ہائی کورٹ ءَ چہ اے اختیار پچ گرگ بو کہ سو موٹو اختیار شروع ہائی کورٹ ءِ جج ءَ چہ پچ گرگ بو۔ ہائی کورٹ ءَ نوں ہمیشی کہ آ گوشی یک مردمے یک منا سادہ کاغذے سرا یک منا اپلیکیشن بلکی بداں کہ منی گونا اے ظلم بوتا، ہائی کورٹ گوشی من نوں آئی سرا سو موٹو ایکشن زوراں، چو ہائی کورٹ ءَ را اختیار نہیں۔ اور اے 26ویں ترمیم ءَ باقی دو چیزانی سرا عمل درآمد بیگ ءَ ایں۔ بلے آئی ءَ کہ ہما یک ہستی آئینی عدالت، من آئینی عدالت آئی سرا بھی منظوری بوتا کہ یک آئینی عدالت بھی ادا اے گپ مطلب چی کہ ما ایز اے، مطلب چی کہ اگاں قانون دان گوشے یا وکیل گوشے، اے گپ ما سرپد بیں کہ انو سپریم کورٹ سرا کیسانی برڈن باز ایں۔ آ گوشاں ہرچی کہ انسانی حقوق کیس آں یا ہرچی کہ سی پی آں یا ہرچی کہ مفاد عامہ کیس آں، مطلب چی کہ یک جاگہ یا یک، مطلب چی کہ یا جاگہ یا آپ یا آلودگی یا دگہ مسئلہ یا مزنیں یک انچیں ایشو کہ درستانی مشترکہ ایں۔ آ ایشو سرا آئی توکا سی پی لگی، آرٹیکل 199 ءَ۔ آئی ایشی کہ آئی عدالت الگ بی، آئی معاملہ توکا، بلے آ عدالت آئی توکا ہمیں کہ انسانی حقوق کیساں، آ بھی آئینی عدالت توکا چلاں، بلے آ بھی آئینی توکا بھی عمل درآمد بیگا نہیں۔ اور مطلب چی افسوس ءِ گپ چی کہ مئے ہائی کورٹ ءَ بھی لاپتہ افرادانی کیس ءَ بھی چچو ٹیم پیشی نہ بیگا ایں۔ و سپریم کورٹ ءَ بھی اشانی پیشی بیگا نہیں۔ و ایشی بہتر ما گوشیں کہ اگر مطلب ایشی کہ ایشانی بہتر حل ہمشی کہ سماجی یا سیاسی پارٹیاں اور سرکار نمائندہ ہیں، مین ہرچ مسئلہ حل مذاکرات ہیں۔ من ہرچ مسئلہ ایشی کہ آئی توکا مذاکرات ہست ہیں۔ پدا ایشی کہ اگر ما نو مطلب ایشی کہ اے ملک ءَ کہ ما بیاں، اے ریاست، مطلب ایشی کہ اگر انسانی حقوق ءِ باز ٹائم ما گپ جنیں کہ اے ریاست ءِ توکا و انسانی حقوق برائے نام ءَ یا 1973 ءِ آئین ءِ توکا آیاں اور حقیقت ءِ توکا ما کس نہ گندگا ایں نا۔ تو یا مردمے جنے کشے پدا آئی نام ءَ بھی ظاہر نہ کنے۔ کم از کم تو جتا مردم ءَ را چاہے ہرچی ہے۔ یا شپ ءِ 12 بجہ روے، 12 لاش تو روے اودا یک کوئٹہ ءِ قبرستان یا شپا نہ کل کنے۔ چہ اے حوالے ما سمجھے انو دنیا تا ما شما درو زانیں کہ ادے مستریں سپر پاور امریکہ ہیں۔ امریکہ موسٹ وانٹڈ مردم ایمل کانسی ءَ را گی آئی ءَ را مطلب شی کہ اودا آئی ءَ را امریکہ سزائے موت داں، بلے آئی ڈیڈ باڈی ءَ پدا پاکستان ءَ داں کہ تو آئی ءَ را دفن بکن۔ انو مئے جنیں آدمی گوار ماشی گرفتار ہیں، عافیہ صدیقی، باید امریکہ آئی ءَ را رہا بکن، بلے آئی ءَ را چیر نہ داتا۔ سجے میڈیا ءَ را ظاہر کتا کہ بھئی ما اے مردم گتگاں۔ انو مئے لاتے انچی، مطلب شی کہ تئی چی بی وائی سی ءِ ممبراں آ چو لاپتہ آں، منظر عام ءِ سرا بھی نیارگا آں۔ تو کم از کم مردمے گرے یا کشے تو آئی ءَ را منظر ءِ سرا بیار بھی پلاں مردم، تاکہ آ مردم تسلی بہ بن کہ بھی پلاں مردم بھی ما گتا و پلاں مردم یا پلاں جاگہ جنگ بوتا یا یک جعلی مقابلہ یا تو شوئے کنے۔ دومی انچو کہ ادا سنگتے ساری گپ جا کہ انو ادا ٹارگٹ کلنگ ءِ حوالے کہ کس نہ زان کیا جا۔ مطلب ایشی کہ اے ریاست ءِ کمزوری ہے، ریاست ءِ ایشی کہ عوام ءِ جان و مال ءِ تحفظ ریاست ءِ ذمہ داری ہے۔ باید اے چیز بھی ختم بہ با اور ایشی واسطہ مئے ہمینچو کہ مطلب ایشی کہ بلوچستان ءِ سیاسی پارٹیاں یا ہمیں یک پوائنٹ ءِ سرا یا دو پوائنٹ ءِ سرا مجھے بھی اے صورتحال ءِ توکا ما چے وڑا ایشی ءَ را حل کت کنیں، اے معاملہ نی توکا ما ایشی ءَ را چے وڑا ہینڈل کت کنیں۔ و سرکار ما سمجھ، اے سرکار اشیں کہ یک سرکارے بہ بی اور یک سپر پاور ملکے بہ بی، اور ہما کہ فیض احمد فیض ءِ یک شعرے کہ بندوقوں والے ڈرتے ہیں ایک نہتی لڑکی سے۔ معنی اے باید، اے وڑ باید اچو کو پانی توکا مہ بوتے۔ اور دومی ایشی کہ تو اگر مطلب بلوچ یکجہتی والے آئے نا تو چچو روچا دار ہے۔ انو 14 تاریخ ءَ ہائی کورٹ ءَ اگاں 16 ایم پی اے اگاں فیصلہ بی ہرچی کہ، وہ تقریباً ہمیشی کہ ہو سکتا ہے، بلے ایشی کہ ڈاکٹر سرا اگاں دگہ ایف I R ہستاں، آ بھی ضمانت باں، اگاں 15 روچ سرا باں، 20 روچ سرا باں۔ باید سرکار اور وفاق اور ہرچی کہ مئے بین الاقوامی کہ اقوام متحدہ ادارے آ باید اے معاملہ سرا بننداں اور ایشی یک پرامنی اور یک شریں حالے در بگیجاں کہ تاکہ مردم ءَ مطلب شیں کہ آئی آزادی حق متاثر مہ بی اور بلوچ ءَ را زندگ بیگ ءَ بلاں۔ آئی زندگ بیگ ءِ حق ءَ اور آئی ءَ را مطلب شیں جلسہ جلوس ءِ حق ءَ اور آئی تقریر ءِ حق ءَ کہ ہرچی کہ آئی حقوق ہستاں، آ باید بلوچستان ءِ وہی ملک ءِ ہرچی کہ مظلوم عوام ءَ آیانا دیگ بہ بی۔ انسانی حق ایوک قدیم ءَ چہ انسان ءَ بایدیں برساں، لیکن ما ہما ریاست ءِ تہا نشتگاں۔ دنیا ءِ توکا کجا یا ریاستی بہ بی، اودا تک قانون و آئین ءِ سرا عمل درآمد نہ بی، اودا انسان ءِ حق آنی گرگ باز مشکل ایں۔ خاص کر ما اے ریاست ءِ تہا نشتگاں۔ صحیح معنی ءَ دعا ماشاءاللہ زانتکاراں نشتگاں۔ اے ریاست کہ جوڑ بوت 1947 ءَ بگر چہ مرچی 2025 ءَ تنگانی تک اے ریاست فیصلہ کت نہ کن کہ ما اے ریاست ءَ را کواں وڑا بچلائیناں۔ آئی ءَ را ما آئی ءَ را جمہوری وڑا بچلائیناں یا ڈکٹیٹرشپ ءِ حوالہ بچلائیناں یا نوں دگہ طرزے در اتکگ کہ نوں ہما باز ریپیٹیشن بی، دگہ واجہ کاری ءَ گپ جت کہ ادا فارم 45 و 47 و 49 آہانی وڑا بچلائیناں، آ و ایشیں کہ مقصد ایشیں چلائینگا ہما واجکار برزا، بلے اے ہما دیما ٹارگٹ کتگا ما بے نیانا۔ نوں آ اے ملک ءَ را ہمے وڑا چلائینگا۔ بدقسمتی ایشیں کہ بحیثیت قوم، بلوچ قوم، ما ہور پاکستان ءِ گپاں، ما انوں ما بلوچستان ءِ گپ، ٹاپک بلوچستان ءِ سرا ایں۔ بہرحال ادا ٹارگٹ کلنگ یا گار و بیگواہ کنگ ءِ مسئلہ آ سر فہرست ایں۔ ادا یک جاگہے یک میٹنگے بوتگ ءَ، گڑا اے توکا ڈپٹی کمشنر صاحب ءَ مارا بوگ گوں۔ گڑا ہمے گپ بوت کہ اے ایشی ءَ را ما چون تئی اے سیکورٹی ادارہ و عوام ءِ درمیان ما چون فرق بکناں، شر بکناں۔ ما گو کہ بہ دنیا ءِ توکا واجہ ہدا تو گناہ کنے، آ یک رندے دو رندا تر توبہ کنے، ترا معاف کن۔ بلے اے ملک ءِ توکا شمئے کرا توبہ موبہ و نی، یک رندے آ غلطی ءِ سرا یک ویڈیو شیئر کن۔ وت مننا اے گپا۔ گونڈیں بچ نوجوان یک ویڈیو شیئر شوق گردے دو دو سے سے ماہ گوار بیگا کرے، بعد وہ کشے دور دے۔ گڑا آواز کرے پاد گوشی حل چی؟ مگو حل و ہستن دنیا توکا، حل چون بی؟ کم از کم، بلے کم از کم شما وتی ہما مائنڈ سیٹ ءَ را چینج بکنے یار۔ شما نوں فیصلہ کتگ کہ ما گرے کشیں و گڑا آ وڑو نہ بی، چونکہ مائنڈ سیٹ جب تک شمے چینج نہ بی، آ مسئلہ ہر پہ بکنے حل نہ با۔ انچو نہیں، مگو ایسے ادا ملک ءَ ڈپٹی کمشنر بوتگ، پیشا ڈپٹی کمشنرانی پاور بدیے۔ ادا دومی ایش کہ ادا بلدیاتی ادارہانی مقصد ایش تئی ضلع کونسل یا کارپوریشن ہے، کجا یک بلدیاتی نمائندہ۔ اے شما وتی مردم لسے مان بکنے کہ کمیٹی بدارے۔ ما یہ تجویز دات کہ کمیٹی یہ وڑ بدارے کہ مقصد ایش منی چکے مثال گپا آئی یار تو چست کتا۔ یا چست کنگ ترا شک، چست کنگ ساری باید تو منی آئی پتارا لوٹائے، آئی حل ویارا لوٹائے۔ آنا بگوش بھائی تئی اے چکے اے ڈیوٹی توکا ایں۔ پھر کم از کم مہلت وہ بدے۔ ماہ دے، اے 15 روچ، 10 روچ دے، چی کس دے؟ اگا اثر نہ بو، دوبرا نہ گوشے، بگوشے کہ دوبرا نہ گوشے، گڑا تو چستی کا۔ کم از کم آ زان کہ منی چک تو چست کتا نا۔ تو چست کنے، برے کشے دور دے، او پدا نہ مننے۔ اے دنیا ءِ توکا شمارا دنا وام میرگی نہیں۔ شمارا اودا ہوں جست پرس بی نا مقصد ایشی توکا۔ برحال ما آ ملک ءِ توکا کہ آئین قانون کہ نبی، آ ملک ہمیں وڑا ہر ایس پی بلوچ گوشا ہر ایس پی بی۔ من سرپد بوتم بلوچستان توکا ہر ایس پی۔ باز گپ جتا، گپ ہمیشہ تو واج کرن جتا۔ آخر ما وت پولیٹیکل ورکرے ہوں، سوشل ورکرے ہوں۔ ما دوئیں جماعتاں را گوشاں اے پلیٹ فارم سرا، انسانی حق پلیٹ فارم سرا کہ آ یک چیئے بدارا انسانی حق واسطہ مقصد یک وتی ہمے چیئے بدارا کہ تاکہ وتی مہلوک را ٹرین بکنا۔ خاص کر منی مزنیں شکایت اے پاکستان حق حقوقانی سرا لاہور ہم آئی بنیادی ممبرشپ میں کرا کارڈ ہستے۔ کہ تنگیر تک بلوچستان اے برائیں کرائسس بوتا، اچ بالکل خاموش ہیں۔ دنیا ءِ اقوام متحدہ دگہ ادارہ مقصد آئی توکا گپ جنگا، بلے پاکستان کہ لاہور ءَ ہیڈ کوارٹر ہیں۔ آ ہچ وڑیں آ کہ رول انسانی حقانی آ پلے کنگا نہیں۔ اگاں اے گپانی توسطہ چہ منی آواز اشکنگا، آ باید گوش بگرا و وتی آواز چست بکنا۔ گوں ہمے گپا من شمئے منت وار۔